چونی کیک دیم داتا؟ اے درا باسی آوا۔ چی گوشے ماسی؟ کیک باسی آ؟ سجی دنیا ورگا کسی نہ کو باسی آ؟ تو کئی گوشگا باسی آ؟ ترا پیسہ دے توری۔ دگہ بر دی چکا راہ مدے من دکان دپا۔ کیک باسی آ۔ ہاں لالا، ترا چی لوٹی؟ منی برات، منا کمو شکر، چائے پتی، آرت و روگن لوٹی، بلے منا وام لوٹی منی برات۔ چی گوشے؟ ترا وام لوٹی؟ وام مام نے دا، ازن ما وامے دے گستا دکان پچ کتا؟ منی چک شدیکا، دو روچے منی چکان ہچ نہ وارتا۔ منی پینشن بھی نہ ملتا۔ یار، تئی چک دو روچی شدیکا ما چے بکنا؟ ما وام وتی پتا نہ دیا، منی پت بھی بے نہ دا۔ پیسہ داں گڑا راشن ملی، پیسہ نہ داں مسے چکو دیا را۔ چلو درا برو دا چے۔ منی برات، منی چک دو روچی شدیکا۔ منی برات برداشت نہ بی، منی چک شدیکا۔ منی دو روچا چہ رند پینشن ملی۔ ما پینشن ملی انچو پیسرا کئے تئی وامانا دیا۔ منا وام بدے، منی برات وام بدے منا۔ دو روچے منی چک شدیکا لالا۔ تئی پینشن ملا، بیا پیسہ بدے، گڑا راشن بر۔ باقی وام مام نہیں، برو تئی کارا کا برو۔ برو دسی برو۔ چک شدیکا پینشن بندے۔ سلام علیکم رفیق جان۔ وعلیکم سلام میرانی۔ ارے رفیق جان، تو وہ کندگ مذاق والا مردم، تو گشتگ ئے؟ یار مراد، بس قیامت نزدیک ہے۔ قیامت نزدیک ہے؟ چیا؟ چی بگوشاں یار، مہر و محبت ختم بیت یار، انسانیت گار بیت۔ اڑے بلے بیتا چی؟ مجید ءَ زانے دکان والا؟ مجید آؤ دکان والا زانا نے۔ ایڑے کافرے یار، شی دلت کو رحم نے۔ چیا زانا چی کتگے؟ باسط نے، باسط ءَ زانے، ہمیں معذور۔ آؤ، پجا کاراں۔ ہمیں دستی مشین ات کو شوجو۔ آؤ زانا نے۔ یعنی مجید دکان اوشتاتگ ات۔ گروگئے مجید گون ابریں دکان والا۔ من آرت روگن شکر بدے۔ من چک شدیکا، منا وام بدے، منا پنشن ملی تئی پیسے آں دیا۔ مجید دکان والا چے جواب دے گے باسطا؟ وام مام نے برو دا۔ اڑے منی دل گروگا لگت، اے چک شدیکا، یک دستے یہ غریبے نے۔ آ پنشن ملا تئی پیسے آں دا۔ بلے دکان والا ظالم ہے مجید۔ کمو بھی شی دلت کو رحم نیت کہ چک شدیکا۔ اگر ما دکان والا بی بیتے، قسمے ما گوشتگت باسط، ہرچی برے بر۔ اے رفیق جان، اے وہ چکے ہبرے نہیں یار۔ اڑے میرانی، اے ترا ہچکی ہبرے نہ لگگے؟ تو منی ہبرا تو اشکاں۔ نند، تو یار ایکٹرے مردم، تو اے چیزا چہ پریشان ہے؟ بیا تئی گوشا گوشاں۔ اڑے واہ میرانی واہ، بلی تئی دیم موشون گڑائے گے، بلے ایڈیا تو شرین ہے تا، نی مجید دیما ما وت سیاہ کناں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ منی مرد نشہ کانا۔ جی۔ ما وت بلڈنگ ءَ کارے آں، لوگی ءَ جاڑو پونچا کنا۔ اچھا، گڑا ما تئی خدمت ءَ چے بکنا؟ نی من گوشت تو منا 2 کلو شکر دے، 2 کلو آرت دے، 2 کلو دان بدے، یک چاہ پتی بدے۔ ما پورا بھی ما کائیں تئی پیسے دے۔ تا چوکے ما نیا، اے گلی ءَ روے، منی لوگ سوری گیٹ ہے۔ بلے من ترا میتگ ءَ پہلی مرتبہ گندگ ات، بلکہ تو میتگ ءَ نہ ئے؟ ہاو، ما ادے نہ ئے، ما مہاجر کے پہ نشتگی بیتگی۔ ہشت روچ ما ادا اتکاں، منی مرد نشہ کا کار دندا نہ کا، ما وت جاڑو پونچا کنا، ہمشو تئی مردا بھی لاپ دے گیا نا۔ ما دکان والے کرا شتو، اشی نہ دیاں، ما کو مسئلہ ہی نہیں، ما تئی کرا اتکو۔ نہ، نہ، بے فکر بے، سمجھے دکان تئی وتی گے، ترا جب بھی چیزے ضرورت بی، آرتے، شکرے، دانے، پتی، شیرے، بے دڑک بیا بر۔ 2 منٹ اس من ترا کارا دینے۔ تو دکان تئی وتی گے، آ معذور تا، آ لوٹ گیا، آئی بارے ترا تپا گیا۔ ہاں بزی، اے 2 کلو تئی آرتاں، اے 2 کلو شکراں، یک پتی بھی شرے۔ بے فکر بی، جب بھی ترا چیزے ضرورت بی، سمجھے دکان تئی وتی گے، کمو بھی غم فکر مکاں۔ تئی منتوار، اللہ ترا سلامت بکا۔ السلام علیکم لالا باسط۔ وعلیکم السلام۔ تو جوڑ وش ئے چک، تو جوڑ وش ئے؟ شکر اللہ۔ لالا باسط، اے آرتاں، دانا، شکراں، اشانا بزیر تئیگا۔ اے کئے داتگاں رفیق؟ بس لالا باسط، اللہ والی ءَ داتگاں۔ بلے اللہ والے نام و ابینا۔ لالا باسط، گیش جست مکاں۔ بس اے راشناں بزیر تئیگا۔ شرے، اللہ میارے۔ رفیق، رفیق نامے بگو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چونے تو وشے؟ شکر۔ ما چو بگوشاں، ماشا بلکہ تو زار گرے۔ نہ بگوش، ما چیا زار گراں؟ چی بیتا، خیرے؟ تو زار نہ گرے؟ نہ، ما چیا زار گراں؟ ما پدا وامے لوٹگا اتکگاں۔ مشکل نے، چی لوٹی ترا؟ آرتے، شکرے، چی لوٹی؟ شیرے کاٹنے بدے نا، ہاؤ۔ بسکوٹ بھی بدے۔ بس شرے، فکر مکاں، مشکل نے، دکان سمجھتی وتی گے۔ کوئی بھی چیز ترا ضرورت بھی، بے دھڑک منا بگو۔ شرے گڑا چاپتی بھی مانے کنے۔ انی من ترا دینے، 2 منٹ، صرف 2 منٹ۔ دکان تی وتی گے، دگہ جاگے مرو۔ باسط بزگے چک گروگے اتاں۔ ترا آرتے دگہ اودا موت ہے۔ ادا دکان تی وتی گے۔ تو لوسا تی مشتی اودا۔ ہاں، اے بسکوٹ نہ پتی ہے اور اے شیرے کاٹنے۔ سنبھال گران ہے ہو۔ مطلب باز تکلیف دے گیا واللہ۔ تکلیف ہے ہبری نے۔ انچو منا پیسہ ملا، من سیدھا تی دکان کا پہلے تی پیسے ہیں دیا۔ سمجھے، دکان تی وتی گی، ترا کوئی بھی چیز ضرورت پڑی، بیا بے دھڑک بر۔ شرے، شرے۔ بس شرے۔ سلام علیکم۔ وعلیکم سلام رفیق۔ لالا باسط، چک چون اتے؟ چک جوڑ وشا۔ لالا باسط، اے شیراں، بسکوٹاں، وتی چکانے بدے۔ اے نا رفیق، اشانا ما زرت نہ کناں۔ آ مردم پیسرا ناما بگو، مردم کئے کہ راہ دیگے منی واسطہ۔ لالا باسط، اللہ والی داتگاں۔ بس وتی چکانا اے بسکوٹ نے شیرانا بدے۔ اے نا رفیق، اللہ والا نام بھی، نامے بگوش۔ لالا باسط، ناما تو بل، اے بسکوٹ، اے شیرا وتی چکانا بدے۔ رفیق، رفیق، رفیق۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چی لوٹی؟ آرت لوٹی، شکر لوٹی، دان لوٹی، چی لوٹی؟ انم نہ آرت، شکر پتی نہ لوٹی۔ گڑا تو چی لوٹی؟ تو پریشان پریشان ہے۔ وای بستی والا اتکم نی مغزا ورگے نا، من لوٹی 10,000 روپیہ۔ 10,000 کوئی رقم ہے؟ تو 50,000، لکھ روپیہ بگوشتے۔ اگر تی کرا نہیں، من ترا تنگ نہ کرے، من دگہ جاگے رہوں۔ نہ، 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 وہ من ترا دن تو چی دگری کرا روے۔ اشما کہ من ترا پریشان نہ، نہ، تو زمانہ پریشان کتا۔ تی دکان تی وتی گی تو ہر وادی تی دل گوشی بیا۔ من ترا دے 10,000۔ ہاں، اے پورے 10,000 روپے ہیں۔ دے کوئی چیز میزے لوٹی بگوش۔ اے نا، اللہ ترا سلامت بکا، من ترا باز تکلیف داتا۔ اے نا، تکلیف ہے پر نہیں، من قبرے بگو۔ تو پسند ہے سیر کتا؟ اوئے، منی پسند ہے نہیں، منی مرد بلو کا داتا، منی پسند ہے گوئندہ بھی تو من نہ مل لیت۔ واہ بھائی واہ، منی پسند ہے گوئندہ بھی تو من نہ مل لیت۔ مجید، دال میں کچھ کالا ہے۔ لالا باسط، اے 10,000 روپیہ، اشانا بزیر وتی چکانی واسطہ گد چپل گر۔ رفیق، صحیح صحیح بگو، پیسہ اور راشن کائے داتگا؟ لالا باسط، ترا نامے گنا واسطہ نہیں، 10,000 زیر وتی چکانی واسطہ چپل گد گر۔ رفیق، بچا تو بھی اولاد والے، تو دی اولاداں قسمے، سچ سچ بگو، اے پیسہ اور راشن کائے داتگا؟ کائے داتگا؟ لالا باسط۔ بچار رفیق، تو باز غلط کتا۔ اگاں ما بزانتیں اے راشن تو چو آرتگا، ما کدی نہ زرتگ اتا۔ ما آرام نہ ورا۔ بری اے پیسہ ہما دکان والے واپا دے، دے پیسہ۔ بری، بری دکان والا کرا ما معافی لوٹا، بری۔ اڑے کلیپا، وتی پتا بگو 200 روپیہ وامانا بدے۔ اڑے سگریٹی برتگی اشی گھنٹہ یہ دکا کایا پورا روچ گوس گئے ہوا۔ شابا بگو جلدی پیسے نہ را دے۔ واہ بھائی واہ، سگریٹ برتا پیسے نہ دا۔ منی برات، منا معاف بکا۔ چے بیتا؟ باسط ءَ زندگی آرام نہ وارتا۔ نہ وتی ما چکان آرام واریتا۔ مگہ بیتا چے کاکا؟ باسط ءَ کسا دھوکہ نہ داتا، بلکہ باسط مردمانا دھوکہ داتا۔ بلے چے بیتا کاکا؟ تو تو گروگا، خیر ہے؟ اے رفیقا، تئی گونا باز مزنیں دھوکہ کتا۔ اے تئی پیسے 10,000۔ او رفیقا، ما راشن زرتگا، منی چکانا وارتگا۔ آئینا پیسے ما ترا دیاں۔ منی برات، اے پیسے نا تو ایر کا۔ غلطی رفیقے نے، غلطی مننگے۔ تو مرچی اتکے، تو گروگے اتے، تو گو منی چک شدیکا۔ منی دلا کمو بھی تئی واسطہ رحم نوا۔ منی برات، ما بلتگوں کہ من بھی چک والے آں۔ جب چک شدیک باں، مات پتے دلا چے گزری؟ تو منا معاف کا منی برات، تو منا معاف کا۔ اچھا گلیں چاروکاں، اگر مئے ایپیسوڈ شمارا دوست بیت، گڑا استالا لائک، شیئر، سبسکرائب الما بکنت۔ استال شمئے مہرانی وداریگے، وتی خیال ایر کنتاں، کندگے توکا باتتاں، اللہ ءِ میارتاں۔ السلام علیکم گلیں چاروکاں، استالے ہمینچو چاروکاں، آنے واسطہ یک باز مزنیں خوشخبری یے۔ مرچی ما اتکگوں مسقط ءَ سائیں ءِ دکان ءَ۔ سائیں ءَ منا دیستہ یک باز مزنیں آفرے کتا گلیں چاروکانے واسطہ۔ 50% ڈسکاؤنٹ ءِ گونا۔ بیائے سائیں ءِ دکان ءَ وزٹ بکنے تا پش کپے تا رندا۔ سائیں چے گوشے تو؟ انشاءاللہ حاضر بیا ہرچی، انشاءاللہ تئی نامہ گری، انشاءاللہ اسٹال ءِ نامہ بگری، انشاءاللہ ایسے 50% ڈسکاؤنٹ ہے انشاءاللہ تعالی۔ لو you گلیں چاروکاں، بس کائے تا استال ءِ نامہ گرے، رفیق ءِ نامہ گرے، باسط ءِ نامہ گرے تا 50% ڈسکاؤنٹ شمارا رسیتے۔ جی ہو گلیں چاروکاں، عمان ءِ توکا ہمینچو مئے مات گوار استالا چارنتے تو سائیں زاہد ءِ دکانا بے ہیال الما مکنت۔ جی ہو گلیں چاروکاں، گیشتر زانگ ءِ واسطہ اسکرین ءِ توکا نمبر اور ایڈریس پیداکے، سائیں زاہد ءَ رابطہ بکنے۔ شمئے منت واراں۔